السلام علیکم سنگتاک، جوڑورے پہ خیر ءِ، انشاءاللہ نن نما خذمت ٹی بسنن، ننے یاد کیرے تین تو۔ داڑے ہن بر بیوان اسے ٹی توسنن، نما رگو the time T دا دے کھیلینگ ٹی نما سنگت آتا خاطرا بسن توسنن۔ اسرہ ارا ایلم، اسٹ تا اسکہ ہستو، اسٹ اسکہ نیستو۔ نیست انگا ایلم، ہست انگا ایلم نا پوریا ءِ کریکہ، مال ءِ تہ خوافیکہ، خذمت ءِ تہ کریکہ۔ اسہ وخت اسے آ مال ءِ درے ہنگان بس بینگن اسکہ بھاز، بس ارا ءِ تینا پائے ہن وا غریب بھاجائی آن گڑا باخو نا بورہ یا دانکو نا تھاپس خنسہ کنکہ ہڷ تہ۔ تو دا نیاڑی بش مس ہنا ایڑے امر کرے، دانا بھاجائی امر کرے، ڈال اس بیٹ کریسس، ہڑسینگ ٹی اسکہ، خنا تہ پائے انتے بسس، پائے بسٹ ایلم نے داسہ مال آن بس، یعنی بینگن اسکہ بھاز کنے پائے ہن نوا ہرفی آن تہ نوا باخو نا بورس خنس یا دانکو نا تھاپس۔ تو دا ہندا ڈوئے ہڑسینگ ٹی ہندن خل ڈوئے پر کرے، دا نیاڑی نا دوتا زیہا شاغا تہ۔ دوتا تہ کہ زیہا شاغا تو پائے کھٹل آک نمے خدا رضا نس تتنے، ہندن خالی آ دوت تو بسنس۔ تو دا غریب ہرا کنتو کنے انت خبرے کہ او ڈال اس کیک، ای تو بسٹ پا داسہ دا ٹائما تیار مروف۔ دانا دوتا سلڑا ہشنگا غریب آتا۔ ہڑسینگا بس ہنداڑے اراٹی ہوسا خنا تہ ارے تن پائے انت پائے دہن پارے، دہن دوتاکہ زیہا دا ڈال ءِ شاغا ہشنگار دوک کنا۔ دا ہرا سوچ کرے یار ایلم نا آخر خیال افک کہ کنتو دا حال ءِ، مال ءِ تہ بھی خوافیوک، پوریا ءِ تہ کیوک اور تس ئنا بجایا دوتے تہ تو ہشتوک، آخر نیٹ ہرا داڑے کنا گزران مفک ہفے۔ شام آ مس لودے ہفے، ارا ءِ تینا مار تہ اس مسڑ ہندا رلیک اس تخا لخا پین راہی مس پین ملک ئسے آ کا پوریا کننگ۔ دیر استادے پند کرسا منزل ماڑسا پند کرسا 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 شام تما تہ اسہ رخت ئسے نا ماسہ بس۔ شام تما پین ہچو ہچڑا اف اراٹی تہ اللہ نا پنے۔ ہندا بھنڈ ئنا ماسا توس، ہنداڑے قدرت نا شان ءِ اسہ چک ئس بس ہندا درخت ئنا زیہا توس۔ تو دا بڑزا نظر ءِ کرے، خنا چک ءِ توار کرے، مارے تینا پائے باوہ کہ ہمو چھری ءِ تیز کرک، پائے ہو باوہ۔ مسڑ ءِ تینا پائے لمہ کہ پاٹ کر ہتہ، پائے ہو باوہ۔ ارا ءِ تینا پائے غریب ہمو دے گڑی ءِ سل تیار کر، پائے ہو۔ تو دا شروع مس بھنڈ اٹ لگنگا، چک آواز کرے، پائے او غریب نا تو ہچو ہچڑا اراٹی افک، داخسو انت ئسے نا انتظام کیسہ۔ پائے ای ہندن امید کرینٹ اللہ غا کہ نے ہلوٹ ہمو چاقو اٹ تڑوٹ نے، پاٹ چا خاخہ لایون دے گڑی ٹی کاڑیون کنون انجو ٹائم پاس کرون۔ پائے او غریب کنے کنا رب ساہ بھی تسنے، پر بھی تسنے، ای بال کروٹ ہنوٹ، پائے بال کریس تو توکل اللہ غاٹے۔ پائے او غریب کنے آن ہچ اس مروف، کنا سو اسے داخسکو بھور اسے ہچ ملوف نمے۔ داسہ دھڑ بسم اللہ کہ ہندا بھنڈ ئنا ماسے ختا اسہ خیسن آ دیگ اس پر تخوکے۔ دھڑنگا بسم اللہ کرے شروع کرے بھنڈ ئنا ماسے ختا سبحان اللہ دیگ پر خیسن تخوکے کشا۔ ہمو ٹائم آ ای آن تہ چنکو بور اس درے، ہمو علاقہ والا تان تس اس تینکہ ہلک اس گزارو کرے، لودے ہفے ہمپے الا ہنا پین جاگہ سے کہ ہلکی کہ تینا جاگہ، پلاٹ جاگہ، ماڑی دا ءِ تفے شروع کرے۔ داسہ ہندنو سمجھکہ کہ اوخسو بادشاہ تک پیسہ اس اف کہ دا پیسہ اس جوڑ مس۔ داسہ مار باوہ شروع کرینو خیسن آ واپار کننگ ٹی ءُ، چکر تس ٹی ءُ۔ قدرت نا شان ءِ الے اوفتے حال ہندا ایلم ءِ دانا مال ہر ہستی تہ ہنا چھٹا، ہموئی حال ایلم نا ئس، ہمو حال بسی کتن۔ داسہ صلاح کرے زائیفہ تو تینا پائے غریب داسہ ہنائن کہ ایلم ہنانے ہموئی کان نوا او داخہ وختان پوریا کنینے، داڑے تو نن بینان کھینک۔ مائی ہرا کہ چنگائی تو کتنو لیکن بین الیپک مجبوری آن راہی مسر۔ آخر اٹ ہمپ بڈ کرسا راہی مسو، منزل کرسا کرسا آخر اٹ بسو ہموئی درخت ئنا ماسا اوفتے بھی شام تما۔ بسو ہنداڑے توسنو، داسہ ہچو ہچڑا افک تو قدرت نا شان ءِ ہمے چک چرینگا بس ہمے درخت ئنا زیہا۔ دا توار کرے مارا تینا پائے ملک چاقو ءِ تیز کر ہتہ، پائے انتے باوہ بوٹی تیان تڑو سی اٹ انت۔ مسڑ ءِ تینا پائے باوہ لمہ کہ پاٹ کہ ہتہ، پائے باوہ انتے پاٹ تیٹی ہشون نے، ارا ءِ تینا پائے غریب دے گڑی ءِ بھلا سل تخک پائے انت بوٹی تینے کاڑٹ انت۔ تو چک بال کرے پائے او غریب، او سنت سلابت والا پین اسرہ کہ اوفتا سنت اسٹ اسکہ، انکار کتوس، اوفتے اللہ سیر تس، نی ہمو بینہ تو تینا ایلو سنس، چک بال کرے الہ۔ شام آ مسو لودے راہی مسو منزل کرسا ہندن ہرفسا دہنو غریب اس دانگ بسنے، دانا ڈس پاند گڑا ہر کس بنک پائے با ہرانا پن ءِ ہلیسہ اوہنو ہستی دارو ننا علاقہ ٹی افک، باقی پن ئنا حساب آ پاس تو ہمے ماڑیک ہمے جاگہ خننگرہ دا ہمو بندغ نا ءُ۔ آخیر منزل کرسا کرسا ہین سر مننگ کتوس، بینان آخر چنا تینا الا جند تہ مخے تفے، آخر اٹ شکسا ہنا دروازہ ءِ ٹھک ٹھکفے۔ نیاڑی تہ ہمیکا توار کریکہ با دیر اس امر اسے نن پردہ والونن، دا پائی خاص پرونے دا حال ءِ ننا بسنن۔ مائی یکدم بائے ہفے پیہا تہٹی خنا حال ءِ تہ ہمو وختا تام تیارو ہس تخا مونغان تہ تستن، پیسہ بھی تستن، نت تستن، تیارو ارغ بھی کرے تستن۔ پائے ہن چنا تینے ہتہ بر ایلم نے، ایلم نا نے مار تینا واپار کیرہ خیسن آ پین علاقہ تیٹی نی اراٹی مر رب روزی چو ننے داڑے گنجاک خدا نا۔ تو دا امر کرے، دا قدرت دانا ایلم نا مسڑ آ نظر تما، دا بے ایمان نا است ٹی غداری تما۔ کاکا نا۔ پیشنگا اراغان اسہ دھوتی اس اسکہ، دھوتی ءِ پائے ای اسہ 5 روپئی تیوہ نے، فلانی نا مسڑ ءِ کنا دوٹی شا، پائے ای 5 منٹ ٹی 5 روپئی نا دوٹی شاغوہ تن، تول کنا اراٹی تولفے تن۔ دا امر کرے نیاڑی تینا کاٹم ءِ تفے مچہ مونٹی تینا مشخ ہشا دانگان اینگان کرے رمبسا ہنا دروازہ ءِ ٹھک ٹھکیفے۔ وری نیاڑی پائے دیر اس ہیت کرے، پائے فلان نیاڑی اٹ۔ پائے انتئے بسس؟ پائے دہن کنا نواسہ کنا چنا سے آ جوڑ افک، دائیک بس آتے بس کرینو پائنو دا ہفت مسڑ زیان تا تولوکو ڈرکر، گڑا خیر اٹ مریک نہ تہ کھئیک۔ داسہ کنے شش ملانو ہفتمیکو ملپک کنے۔ اگر نی خدا واسطے تینا مسڑ ءِ الیسہ تو نا مہر پائے یار بندغ نا کاریم ءِ مسڑ ءِ تینا پائے ہنی تو تن۔ تو مسڑ چمپل آ تینا بینا گدے تینا شاغان کاٹم آ تینا ہنا آخر اٹ دروازہ آن پاش کرے کہ کاکا تولوک ٹک صحیح مس کہ خدا کاکا نا مون ءِ مون کرے کنا زیہا دانا است بے ایمان ءِ۔ تو مسڑ ہڑسینگا واپس پدا تو دا رم کرے رند اٹ تہ گد تہ دوٹی تہ تما مسڑ نا نت آن چمپل آک پیشنگار، مسڑ نت شپاد کاٹم پیشنو ہنا دروازہ آن پیہا تہٹی۔ تو لمہ تہ کہ خنا تہ پائے او لمہ ایتے خبر نہ نا چمپل آک نا گد داسہ ہراک امہ باوہ کاکا تو باوہ داسہ امہ اونا مون ءِ مون کہ پاو تہ کہ دا حال ءِ۔ تو پائے لمہ بس اللہ آسانی کرے ایلو پیسہ پیسہ مون پاشی تسر تہ ای تینا چمپل آتے گدے تسر۔ خیر کاکا نا عزت ڈکیا۔ دا کاکا ہنا دادے پیسہ بھی تسس، گڑاس سامان تسس، درے تینا چنا تے تس، جن تا ہرفیسس کہ ہراڑے کہ ایلم کہو، ڈسیار تہ پیسہ مثلاً خضدار ٹی چکیا ہنا ہمیڑے۔ خنا تہ ایلم، ایلم نا مار خوش مسر، آخر نیٹ توسر حال حوال کریر، چاہ ما تسوتن۔ پائے حال حوال دادے ای بسن نما اراٹی نا دادے حال نی، نی داڑے چرینگسہ نا مسڑ نا حال دادے ای خنانٹ اسٹ اس ای توتن دا چمپل آکو تن دا گدے تہ کنے آن امبل نریانے۔ دا غریب آک ہشنگار ہنار، یا اللہ انت ڈمر اس تما ای آ ننا۔ داسہ سلاہ کریر مار باوہ پائے داسہ کانک، کانک ایڑے 5 دے 10 دے ہرنہ کوئی دشمن اس چکھوکو بس دوٹی ننا بس چا خلینہ کھسفنک اگہ ہڈان متو گڑا امر کین گڑا سلاہ ہندا مس کہ درے گم جنگل اسے ٹی دروئی دا مسڑ ءِ بٹوئی۔ چرینگار مس، آخر مار باوہ ہنداڑے بسو خوش مس، دا خنار مسڑ خنا ارے دا خوش مس، یار جاگہ ٹی اس دے ارا دے آخہ 8 دے 10 دے گدرینگا کوئی کس ءِ خنپسک۔ داسہ سلاہ اوفتا ہندا اس کہ دروئی بٹوئی ءِ تہ داسہ ایلم بس پائے ادی تیاری کر کنا دوست اسے نا برام ءِ، کانہ ہندا برام ءِ پائے۔ ہو دا۔ تو راہی مسو داکان آخر اٹ سوار مسو ماری آ، ماری تیزو اسکہ چھکا دیر استاد خلق خلق اسہ درے جنگل اسے ٹی شام تما ہندا ماری ءِ درے جنگل اسے ٹی خلق ایلم۔ تو پائے ادی داسہ ای دا کسر آن بھلان نی دا بھلا ڈرخت ئنا ماسا تولٹک ای کسر ءِ ہرف گڑا بریو ہرفو نے نی داسہ نیاڑی سے اس ای امر کین تین تو اوار چریفنگا خطرہ ءِ کنے جنگل اسے۔ پائے ہو دا دادے دڑفے پتل اسے ٹی دیر اسکہ دافتے راہ تا تخا۔ زرس ہلار نا اسرہ دافتے بھی تخا، جن تہ چکیا ماری ءِ ہرفے راہی مس۔ ایڑے خبر تما ٹک اللہ کاکا نا مون ءِ مون کرے کنے آ تہمت خلک کنا ایلم کنے ہیس جنگل ٹی ہنداڑے بٹے کنے۔ تو شام اونداہی تما تہ دا ہندا ڈرخت ئنا زیہا لگا داسہ ڈکھیا است ءِ دادے اسہ نن کہ اوڑکہ سال اس جوڑ مس۔ دعا خواہنگ ٹی ءِ، اے اللہ کنا پردہ ءِ رہیفینس کنا موت ءِ ہندا جنگل نا تہٹی تس کنے آ بیگانہ کس نا نظر تمپ۔ ننے نن رس آخر رڑی کرے کرے آخر صاف تما۔ بادشاہ اس پیشنگاسس شکار۔ قدرت ءِ ہندا جنگل it they تماسس آخر چرینگسا باسنی اسکہ چرینگا بس ہندا ہی ڈرخت ئنا ماسا داسہ نیاڑی ہمے زیہا ٹی اللہ ءِ سوال کیک کہ اللہ کنے کس خنپ۔ آخر قدرت ءِ ڈکھیا است ءِ خڑینک اس پیشنگا بادشاہ ٹیک تسس ہنداڑے پہلو آ اسکہ خڑینک پیشنگا برابر بادشاہ نا پیشانی آ تما۔ مون ءِ بڑزا کرے کہ سبحان اللہ، ہندنو انسان اسے، دہنو انسان تو کنا بادشاہی ٹی if. بڑزا مس پائے، ایت خبر ہر کس اس شیف دھڑ پائے، بادشاہ نے ایڑ لمہ ارے، ای حیادارو نیاڑی اس اسٹ، تینا مال تو اسٹ، نمے خناٹ ای درخت آ لگاٹ مال کہ ہنا نی کنا کسر آن ٹلے، ای دھڑنگیوہ کاوہ پائے، مس دہنو مننگ کروف، دڑفے آخر نیاڑی ہرفے ہلی آ تینا چکا درے، تینا بادشاہی ٹی کشاتن۔ تو کرے تہ برام آخر نیٹ دا نیاڑی ءِ بھاز وخت مس، مچہ وخت مس، مس اسہ مار اس، ولدا ولدا مس، ایلو مار تہ کسب کٹفوئی ءِ۔ ماک تہ بسو گیشترو مسو، داسہ ہیت کیرہ، چرینگرہ، داسہ اسہ دے نیاڑی نا پٹی آن عقل اسے کہ ہموخسو کچ اٹو پائے، بادشاہ سلامت، اسہ گڑاسے ٹی نے آن ناراض اٹ۔ پار بادشاہ زادی انت اسے پارک، پائے وعدہ کر کنا پاننگ ءِ ہلوس، گڑا پاو نے، پائے وعدہ کہ نی ہمر پاریس ہمون کروٹ۔ پائے کنے دا جنگل اسے آن ہیسس، داخہ ٹائم ٹی دا ارا مار مسکہ، کنے آن نی ہنداخس ہرفتویس، نے باوہ ایلم ارے، علاقہ ارے، کنے سیالی آ بھی دپیسک، کنے داسہ سیالی آ دروئی نے۔ بادشاہ پائے بس وعدہ کرینٹ درونے۔ تیاری کرے، اسہ دے ارا دے آخر بادشاہ نا تیاری مس۔ تو تیار مس، داسہ پھگہ دینکو بسو وزیر وکیل تہ وزیر وکیل تہ بسو پائے بادشاہ سلامت، نی دا علاقہ آن اے علاقہ کاسہ، the time, داخسا ٹائم ٹی نے ٹائم لگو۔ تو داڑے کہ ارے نے مدان مروس، ہنوس دا بادشاہ اس اگہ پین بادشاہ اس برے نا بادشاہی ئے قبضہ کے، تو گڑا امر کرون داسہ نی ہندن کہ ننا لمہ ئے نن دینہ سر کینہ تن، گڑا نی منہ دے آن پدا گڑا نی ہنکہ 8 دے 10 دے وری بھی لگو نے تو واپس بروس۔ پائے ٹھیک اے، وزیر وکیل نا پاننگ ئے ہلک۔ تیار کرے تہ بادشاہ زادی ئے پائے داسہ نے وزیر وکیل دیرہ سر کیرہ گڑا ای پدا بروٹ ای کنے۔ پائے ٹھیک اے۔ ہرفیر تن لانچ اسے ٹی سوار مسو، بسو دریا اٹ شروع مسو، بسو دریا نا نیام ٹی وری وزیر وکیل بھی گڑینگار زیہا تن۔ پائے نیمک حراماک کنا نیمک آتے بھی کننگ ٹی ارے کنا و بادشاہ نا۔ داسہ نم کنا کہ ارے بدی ئے کننگ ٹی ارے، دہن کپبو خدا واسطے۔ داسہ اللہ آن دعا خواہے کہ اللہ کنا پردہ ئے مست آن رکھانس تو داسہ بھی نا دوٹی اے۔ تو آخر بھاز ضد کریر پائے داسہ ہڑو بھرو کیسہ بھلا مارے نے دیر ٹی بٹک گڑا نن نا پچارے الیںک۔ مجبور مس آخر بٹے بھلا مارے دیر ٹی۔ ہنا او مار وری ہنار مستی وری بھی گڑینگار۔ پائے او ظالماک کنے چک چوری کریرے، انجام اوڑپیرے، ای تینا ہندا عزت کہ بٹیٹ چنائے تینا، پائے داسہ واحد ءِ ایلو مارے بٹ گڑا نن نے ہچ پاروف۔ مجبور مس مارے بٹے۔ دریر مون غان ولدا بگڑینگار، پائے کنے چک چوری کریرے او بے بختا، کنا خول ئنا شیرہ غاتے دریا ٹی بٹفیرے۔ دہنو ظلم کپبو، داسہ ہرو بھرو مڑپیرے، نم تینا مونے ہینگ کبو، ای تینا خن تے تفبہ گڑا تینا مونے مون کبو۔ او کہ تینا مونے ہینگ کریر، دا بھی تینے دریاب ٹی خسیا نیاڑی۔ بس ہنکینا آخر ٹی الیو اوفتے، آخر it the ہندا دریاب نا تہہ ٹی او تینا اسہ دے ارا دے لانچ ئے چریفیر، واپس دریر بادشاہ ئے تسر، پائے زہین درین سر کرین۔ قدرت نا شان ءِ دا نیاڑی دریاب نا تہہ ٹی نہ کہ دادے بلاس کنگ، نہ ٹرجا، نہ کھسک، ہندن ہندن قدرت ئے چرینگسا ہندا دریاب چریفے درے ہمو طرفا کہ دانا باوہ لمہ اسرہ، ہمو طرفا دریاب صحیح سلامت نیاڑی ئے کش۔ تو او کہ پیشنگا ہموڑے کہ پیشنگار ہمینگان شش فقیر بننگ ٹی مران خنار تا، فقیرک توار کرے، اے پائے کنائے، دا پائے کنائے، داسہ دا دعا کیک، اے اللہ، کنے نئے جنگل ٹی پڑدہ کریس، نئے دریاب نا تہٹی کریس پڑدہ، الوار دا کہنار، اے اللہ کنا عزت ئے بچفس۔ تو خڑک بس فقیرک پائے، او غریباک نم تینا سنت سلابت ئے اسٹ کبو، ای تو مروٹ اسٹ نا، نم داسہ شش ارے، ای اسٹ اسے اٹ۔ قدرت نا شان ءِ، اے اسرہ پنچ اسرہ ماک، ششمیکو دافتا باوہ اس، اوڑا بٹیر ہیتے پائے، باوہ نی ہر کنا کریس تن، ننے واعدہ کچفن۔ پائے پکا واعدہ کبو، اے وخت ئنا بندغ آتے واعدہ اسکہ، واعدہ آ سلیسرہ، داسہ نا کہ ارے ہرا بندغ آک اریر، اسہ تینا واعدہ افس۔ تو قدرت نا شان ءِ آخر اٹ اوڑا بٹیر واعدہ کریر، پائے باوہ کنا و ہندادے فیصلہ کہ او نم پنچ مار ارے، او ششمیکو نما ایڑے، ای ہفتمیکو نما باوہ اٹ۔ بالکل نیاڑی بھی خوش مس، اے بھی قبول کریر۔ داسہ فقیر ئے پارے، پائے ابا داسہ ای کہ ارے کنا ابا نا جاگہ غا ہنون، ای تینا کسہ ئے شاغوٹ، انشاءاللہ نے پیسہ آن سیر چوٹ نے۔ فقیری او ویس تسو تہ پنڈسا کنسا ہنار، آخر اٹ چرینگسا ہمیڑے باوہ نا تہ جاگہ غا۔ بادشاہ بھی وزیر وکیل آتو چرینگانے بسنے ہنداڑے کہ داسہ چناک ہنداڑے کو، فقیرک بھی ہنار، ہینگان کاکا تہ بھی ہنداڑے کے۔ تو خنار فقیر ئے خوش مس، پائے فقیر نم تو کہانی بھاز ارے، نن تو کسہ اس تو شا۔ پائے یار کنا او چنا مار کسہ شاغک، لیکن کسہ نا تینا شرط ہندادے کہ ہر ہیت نا تینا 5 روپئی بھی ہلسا کیک۔ پائے چون تہ پیسہ آن پر اس باوہ تہ تین کہ بادشاہ تیا ایہن پیسہ ایسوسکہ۔ پائے ولدا بھی پین شرط اس ارے، پائے شرط پین پارک، پائے شرط ہندادے کہ دا کچاری ٹی ہر کس برے تولی فوج ئے تینا سلیف تولی، باقی بش مننگ ہلنگ کوئی کس ئے الیپیرے، ہر کس پیشنگا اودے کھسفرے بھی کہ ایلوئی افک، گڑا کسہ شاپر بس پائے دا قبول ءِ ننے۔ حکم کریرے بادشاہ تینا فوج ئے دانگان اینگان گھیرہ خلکر، ہر کس بابا بس اوفتے الیرے بریر تولر، باقی بش مننگ ہننگ الیپیرے تا۔ پائے ٹھیک ءِ۔ بس دا توس شروع مس، نیاڑی توار کرے، ہندا نیاڑی داسہ کس تپک تہ، ہندا فقیر نا مارے چنا۔ کسہ ءِ تینا شروع کرے، پائے ارا ایلم اسرہ، اسٹ اسکہ ہستو، اسٹ اسکہ نیستو۔ نیست انگا ایلم کرے، ہست انگا نا پوریا ءِ کریکہ۔ اسہ وخت اس بینگن اسکہ مال آن بس ارائے تینا، پائے غریب ہن وا بھاجائی آن ہرف نوا دانکو نا تھاپس یا باخو نا بورس خنس۔ دا نیاڑی اونا پاننگ آ بش مس ہنا ایڑے خنا تہ پائے انتے بسس، پائے دہن ایلم نے مال آن بسنے داسہ بینگنے، پائے نوا خنس پدینو باخو نا بورس یا دانکو نا تھاپس۔ دا امر کرے ڈال اس ہڑسینگ ٹی اسکہ، ڈوئے پر کرے دانا دو تا زی آ شاغا، پائے کھٹل آک نمے خدا رزان بھی تتنے۔ دا غریب نا دوک ہشنگار ہوغسا واپس ہڑسینگا بس۔ اراٹی کہ بس داسہ ایلم تا داسہ 5 5 روپئی ہر ہیت ئنا تینا زی آ ہلسا ترسا کیک تا۔ کسہ ءِ تینا کھٹفیوہ نہ تا سلیسا پیسہ تے ہلسا ترسا کریٹ داسہ ٹیم ہنانے کسہ ءِ تینا شاغسا کیوہ ای تہ۔ تو امر کرے داسہ پائے انت کرے۔ بس داڑے خنا تا ارتن، پائے انت مس نے، پائے دہن ڈال اس ہڑسیاکہ دوتا کنا زی آ شاغا، پائے کھٹل آک نمے رزان تے خدا تتنے، ہندا دو ہورک بسنس اوکان مستی تپرہ تہ کشار تسو تہ 5 5 روپئی۔ تو بس دا سوچ کرے ہرا غریب پائے یار کنا ایلم نا آخر اٹ خیال افک کہ کنا چنا تا دوئے ہشا۔ داسہ دا کامہ کن اونا پوریا النگ کان ہفے چنا تینا رلی ءِ تینا راہی مس آخر اوکان مستی تپرہ تا کشار 5 5 روپئی تس۔ راہی مسو آخر لودے پند کرسا منزل مانڑسا آخر it there استاد پند کریر کریر آخر شام ئنا بس اسہ درخت ئسے نا ماسا۔ شام تما تا اوکان مستی تپرہ تا کشار 5 5 روپئی تس۔ داسہ ایلم تا پائے دا کسہ سے شاغک۔ نی پاسہ تہ دا پیسہ تس پائے دا چپ کر دا کسہ کنا ءِ کنے آ ہندا دیک بسنو۔ خیر شام آن بسر ہنداڑے بس قدرت ءِ ہنداڑے چک اس توس ہندا بھنڈ ئنا زیہا درخت ئنا زیہا۔ دا چک ءِ خنا پائے مارے تینا پائے مٹکہ چھری ءِ تیز کر ہتہ پائے ہو باوہ۔ مسڑ ءِ تینا پائے پاٹکہ ہتہ پائے ہو باوہ۔ ارائے تینا پائے دے گڑی ءِ سلہ تیار کر پائے ہو۔ اوکان مستی تپرہ تا کشار تسو تہ 5 5 روپئی۔ داسہ ہیتا تینا ہر ہیتا تو پنچا داسہ فخی تا جیباک ہندن مسو سیٹڑینگسا کارہ۔ تو دا شروع مس ہندا بھنڈ اٹ لگینگا، چک توار کرے پائے او غریب ہچو ہچڑا اراٹی نی اف، داخسو انتظام انتئے کرفسہ؟ پائے ای اللہ آ امید کرون نے ہلوٹ ہمو چاقو اٹ تڑونے پارتے ٹی خاخہ لایون دے گڑی ٹی کاڑیون کنون نے ٹائم پاس کرون۔ پائے کنے ساہ کنا رب کنے ساہ تسنے پر تسنے بال کروٹ، پائے بال کریس توکل اللہ ٹی اوکان مستی تپرہ۔ کشار تسو تہ پیسہ۔ تو چک توار کرے پائے او غریب کنا سو داخنگکو بھور اسے داڑان ہچ اس نے مروف۔ داسہ دھڑ بسم اللہ کمو بھنڈ ئنا ماسے خطہ۔ خیسن آ دیگ اس پرے۔ دڑنگا بسم اللہ کرے خطا دیگ آن، دیگے کشا خیسن آن پر اسکہ درے چنکو بھور اس ہمو شار ٹی بہا کرے، ہیس تینا ٹیمے پاس کرے۔ اوکا ہمپے پین جاگہ سے کہ بس پلاٹ ہلک جاگہ تفے، ماڑی تفے، داسہ مار آ باوہ خیسن آ دعوی کہ واپار کیرک۔ ہنداڑے داسہ مسڑ تن اراتا ہندا حاویلی ٹی تینا توسنو بس اوکان مستی تپرہ تہ کشار تس۔ داسہ ایلم یکی پائے کدا دا کسہ سے نی تیسہ پیسہ پائے گنوکس چپ کرک۔ آخر نیٹ قدرت نا شان ءِ اوفتے الے وری ہندا کاکا نا جند ایلم نا کہ ارے ہندن لنگڑ بینگن مس اونا مال کل ہنا رنج مس ہنا داسہ صلاح کرے زائیفہ تو پائے غریب ہموئی ایلم ہنانے ہموئی کان زائیفہ ہرا نیکی تو کتنٹ لیکن بین الیپک مجبور ءِ پائے ہو ٹھیک ءِ کان۔ ہم پین راہی مسو، اوفک بھی پند کرسا کرسا ہمے درخت ئنا ماسا بس اوکان مستی تپرہ تہ کشار تسو تہ 5 5 روپئی۔ داسہ ایلم حال تیٹی بسا دا کسہ اس افک الے تہ پائے الے دا کسہ سے جوانو۔ قدرت نا شان ءِ ہمے چک چرینگا بس۔ تو دا توار کرے مارا تینا پائے چاقو ءِ تیز کر پائے باوہ بوٹی تے نے تڑو سی اٹ تہ مسڑ ءِ تینا پائے پاٹ کر پائے انتے پاٹ تیٹی ہشوڑ نے ارائے تینا پائے دے گڑی ءِ سل بیٹ کرک پائے انتے بوٹی تے نے کاڑوٹ۔ چک توار کرے پائے او سنت والا، سنت سلابت والا پین اسرہ غریب اوفک تینا سنت ٹی اسو خدا سیر تس تا نی ہندن لنگڑ الوسنس۔ شام آ مسو لودے راہی مسو ہرفسا ہندا علاقہ ٹی دہنو غریب اسے ہر کس پائے با پن ئنا ہرفسہ تو ہمے شہر ماڑی کوناؤ دہنو غریب آ کہ اونو پیسہ ای ننا علاقہ ٹی۔ اخیر پندا ہننگ کتوس۔ بس چنا تینا یا مائل آ جن تہ ہنا دروازہ ءِ ٹھک ٹھکفے بس اوکان مستی تپرہ تہ کشار تسو تہ 5 5 روپئی۔ داسہ ایلم حال تیٹی بسنے کہ دا کسہ ءِ نی بنپہ اڑے پیسہ تفہ۔ پائے کچ پدا کسہ کنا ءِ۔ آخر نیٹ ہنداکا دروازہ ءِ ٹھک ٹھکفے نیاڑی توار کرے ابا دیر اس دا پن کرے کہ خاص پرونے دروازہ ءِ ملا خنا حال ءِ تہ بینگنی نا دیک اوڑا بھی بس اسو یکدم تام تیار ءُ ہیس تس تہ پین تام کرے تس تہ پیسہ تس تہ۔ نت تس تہ کہ ہن چنا تینے ہتہ بر، ایلم نے، ایلم نا نے مار ہمودے واپار کیرہ، اراٹی مرک، نن خوش مرینہ، کوئی کس افک۔ داکا پیشنگا کاکا نا اس بے ایمان مس تینا ایلم نا مسڑا۔ داسہ کاکا بھی پاش مرسا کیک۔ تو داکا پیشنگا اسہ دوتی سے پائے 5 روپئی تیوہ نے۔ فلانی نا مسڑ کنا دوٹی شا پائے 5 منٹ ٹی ہتریوہ تہ دادے تولفے اراٹی تینا دوتی ہنا کاٹمے تینا تفے مچہ مش خوشا موٹی تینا تہ دروازہ ءِ ٹھک ٹھکفے نیاڑی پائے دیر اس پائے فلانی اٹ پائے ہاں انتئے خیر اٹ بسس پائے جی ادی کنا نواسہ چنا سے آ جوڑ افک ہندنگ ٹی ءِ دائیک مچ مسنو وس کرینو پانو ہفت مسڑ تولوکو زیان تہ ڈرکر گڑا خیر اٹ مریک نہ تہ کھئیک۔ دا شش ملانک ہفتمیکو ملیپک خدا واسطے نی تینا مسڑ ءِ لے۔ مسڑ ءِ تہ پائے اللہ آسودہ کرونے بندغ نا کاریم ءِ نیکی نا کاریم اسے نی ہنی تو تہ راہی مس مسڑ چمپل آ تینا بنا گدے تینا کاٹم آ شاغا ہنا دروازہ آن پاش کرے ہرا کاکا ءِ خنا ٹک سہی مس کہ خدا کاکا نا مونے مون کرے کنے آ بے ایمان مسنے۔ تو مسڑ واپس نریا رم کرے رند اٹ تہ گد دوٹی تہ تما چمپل آک نتان تہ پیشنگار مسڑ اراٹی تینا بس۔ دا ہفے چمپل آتے تہ راہی مس ہنا درے ایڑے چنا تینا تس لودے ہنا پٹا ایلم ءِ خنا ایلم نا مارے پائے دا نما حال ءِ دہن مسڑ نے فلانی بندغ اسے تو خنانٹ۔ تو خنانٹ دادے بندغ اسے تو کنے آن امبل نریانے نما دا حال ءِ دا غریب آک ہشنگار خاک مسو اے اللہ امر و ڈمر اس بسی آن نن تینا حلال آ پوریا کرینک۔ مار باوہ سلاہ کریر داسہ کانہ ہشت دے دادے ہرنک کس خنان تو خنان خنتون۔ تو گڑا امر کرون پائے گڑا درو ای جنگل ئسے ٹی بٹوئی ایتن۔ بس اوکان مستی تپرہ، تسو تہ پیسہ۔ آخر کاکا نا پردہ پاش مس، داسہ ہرفے بسر داڑے باوہ ایلم بسر، 8 دے 10 دے توسر کسے خنتوس۔ آخر ایلم صلاح کرے ادی تو پائے ادی داسہ تیاری کر کنا دوست ئسے نا برامے کانک۔ پائے ہو دا۔ جوڑ کرے تینے نیاڑی آخر نیٹ سوار کرے تہ ماری سے آ چھکیا دیر استادے پند کرے درے اسہ جنگل ئسے ٹی خلک۔ شام تما تہ ماری آ خلک پائے ادی کنے آن کسر گم مس داسہ نی دا رخت ئنا ماسا تولک۔ ای کاوک کسر ئے پٹیوہ گڑا بریوہ ہرفیوہ نے۔ ہندا پتل ئے رہا تہ تخا، ہلا تے تخا رہا تہ بجی مس ایڑے خبر تما کہ ٹک اللہ کاکا نا مونے مون کرے کنے آ تہمت خلک کنا ایلم کنے ہیس جنگل ٹی بٹے۔ داسہ باوہ نا تہ خن تان خڑینکا وہیرہ، ایلم نا خن تان خڑینکا وہیرہ، کاکا نا تو با خٹ مس ایہن ہن کہ پردہ کہ پاش مس۔ جوانو فقیر اس بس کسہ شاغا پیسہ غان پر مسو۔ تو آخر نیٹ ہنداڑے ننے نن رست ہندا ڈکھی آ است اسکہ، ہنداڑے اللہ غان پناہ خواہے کہ اللہ کنا پردہ ئے رہیفس، کنے بچفس، پین بیگانہ نرینہ نا کس کنے آ نظر تمپ، آخر صاف تما۔ ہندا ڈرخت ئنا زیہا رڑی کننگ ٹی ءِ، بادشاہ اس پیشنگانے شکار، وزیر وکیل آتو ہننگ ٹی ءِ۔ داسہ وزیر وکیل آ بادشاہ با خٹ مریک، پائے بادشاہ سلامت، دا کسہ اس اف، پیسہ تیوہ، پائے چپ کبو۔ بسر ہندا ڈرخت ئنا ماس آ آخر ڈکھی آ استے خڑینک اس پیشنگا، بادشاہ نا مونا تما، مونے بڑزا کرے ہرا کہ سبحان اللہ، دہنو تو کنا بادشاہی ٹی بندغ اف۔ پائے نیاڑی ہر کس ارے شیف دڑہ، پائے بادشاہ نے ایڑ لمہ ارے، مسڑ بھی ارے نے، ای حیادارو نیاڑی اس اسٹ دا ڈرخت ئنا زیہا لگاسسٹ، کنا مال ہنا نی کس ارے کنا الے ای کاوک۔ پائے دا ہیت مننگ کرو، بس اوکان مستی تپرہ۔ کشار تسو تہ پیسہ، وزیر وکیل پائے بادشاہ سلامت پیسہ تفہ دا کسہ، پائے چپ کبو دا کسہ کنا ءِ۔ آخر نیٹ ہرفے دا نیاڑی ءِ درے برام کرے تہ قدرت ءِ منہ وخت مس، مس تہ اسہ مار، ولدا منہ وخت مس، ولدا ایلو مار مس تن۔ ماک بسو چرینگرہ، داسہ مچہ دا ہیت کیرہ، بھاز دوست باوہ ءِ تینا۔ داسہ بادشاہ زادی ءِ پٹیا نا کاریم ءِ او مونا تا تما، پائے بادشاہ سلامت ای نے آن ناراض اٹ۔ پائے پار بادشاہ زادی انت پاس، پائے وعدہ کنا کر، کنا شرط اسے پورو کروس گڑا پاوہ نے، پائے وعدہ ءِ کہ کروٹ۔ پائے داخہ وخت کنے جنگل اسے آن ہیسس، دا الواد آک کنے مسو، نی کنے سیالی آ دپیسہ، کنے آن داخس بھی ہرفتویس، نے باوہ، ایلم، قوم، علاقہ ارے، داسہ کنے سیالی آ دروئی نے۔ پائے ٹھیک ءِ، وعدہ کرینٹ درونے۔ تیاری کرے بادشاہ ہفتہ اس بسو وزیر وکیل تہ، داسہ وزیر وکیل پائے بس سائیں ایہن پیسہ تیسہ دا کیسہ، پائے چپ کبو بے وقوف آکو۔ بش مننگ نا حکم افک، دانگان اینگان فوج سلکے۔ تو دا تیاری کریر، گڑا بس وزیر وکیل آک تہ پاریر بادشاہ سلامت، نی دا بادشاہی آن اے بادشاہی آ کاسہ، نے ٹیم لگو، داسہ نی ہندن کر، نن تینا لمہ ءِ دینہ سر کینہ، گڑا نے پدا اوکا پدا نی ہن اوفتے ہترنگ کہ گڑا ٹیم مچہ لگونے، ایہن بھاز ٹیم لگونے۔ دا اوفتا پاننگ ءِ ہلک، تیار کرے، سوار مسر لانچ اسے ٹی، بسر وزیر وکیل بگڑینگار نیاڑی نا زیہا۔ پائے نیمک حرام آک کنا، نیمک آک نمے خلپسہ، بادشاہ نا نیمک آتے کنیرے، کنا بدی ءِ کیرے۔ پائے دہن مننگ کروف، ہرو بھرو کیسہ، بھلا مارے نے دیر ٹی بٹک۔ مجبور مس تینا عزت کہ بٹے، آخر اٹ مارے تینا وری مونا ہنار، وری بگڑینگار، پائے او ظالم آک کنا چک چوری کریرے، کنا انجا رند اٹ ارے، دہن کپبو، پائے ایلو مارے بٹہ، وعدہ ءِ داسہ پنے نے ہلوفہ۔ بٹے ایلو مارے۔ وری چکار دریاب نا نیام ٹی انجا بھی ہنار، واپس گڑینگار، پائے داسہ ہڈ آ مڑو مروف، پائے بھلا داسہ ہندن کبو، نم تینا مونے ہمین کبو، ای بھی تینا خن تے تفیوہ، گڑا نم تینا مونے مون کبو۔ او مونے ہین کریر، دا نیاڑی بھی تینے بٹے دیر ٹی۔ بس اوکان مستی تپرہ تہ۔ تسو تہ 5 5 روپئی تینا۔ تو آخر نا قدر نا شان ءِ، آخر it the وزیر وکیل چا پیری چور ہڑسینگار ہنار، بادشاہ ءِ پائے درین سر کرین تہ، دادے قدرت دا دریاب نا تہٹی نہ بلاس کنگ نہ کھسک ٹو جا ہچ متو تہ، تریسا تریسا ہمو طرفا کہ دانا باوہ لمہ اسرہ، ہموئی طرفا زندہ ظاہر کشا تہ دریاب۔ تو پیشنگار شش فقیر بننگ ٹی ءُ۔ تو مران فقیر خنار دانا صورت ءِ، فقیر پائے اے پائے کنا ءِ، دا پائے کنا ءِ۔ داسہ فقیر ڈکرہ جوانو خبر اس، پیسہ ہلک تس ننے، داسہ ننے پائے شکیک تے چان۔ تو دا توار کر پائے او غریب آک داسہ اللہ آن تو دعا خواہے کہ اللہ کنا ءِ تو پردہ کتوس، کنا حیا ءِ، کنا عزت ءِ تو بچفس۔ تو خڑکا بسر پائے او غریب آک، ای تو اسٹ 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 نا مون نم تینا سنت سلابت ءِ اسٹ کبو۔ قدرت نا شان ءِ، پنچ مار اسرہ، ششمیکو باوہ تا اس، بٹیر اوڑا ہیت ءِ کہ نی ہرا فیصلہ ءِ کریس نی باوہ ننے قبول ءِ۔ پائے پکا وعدہ کبو، پائے پکا وعدہ ءِ۔ پائے کنا فیصلہ ہندادے کہ نم پنچ ایلم ارے، او ششمیکو نما ایڑ ءِ، ای ہفتمیکو باوہ اٹ۔ بس نیاڑی بھی خوش مس، آخر اٹ فقیری او ویس بینا پنڈسا کنسا انجو نما کچاری ٹی بسنن، چھٹانن کھٹانن، اعلان بش مس بادشاہ، وزیر وکیل ءِ خلک کسفے، اے تینا ایلم ءِ خلک کسفے، نیاڑی تینا پردہ ءِ درفے، تینا باوہ لمہ تو خوش تو چھٹان کٹان اللہ۔ دا قصہ نا نتیجہ دادے، دا کہ ارے اللہ آن کسس ہرا گڑاس کہ خواہے تو اللہ ہمودے تیک۔ ہندا نیاڑی تینا پردہ کہ اللہ غان دعا خواہا، جنگل آن، سمتان، دریاب نا تہان، کل آن اللہ بچفے تہ، پخی تا دوٹی تما، اوکا بھی اللہ بچفے، صحیح سلامت اٹ بس تینا تہ الواداک بھی ہنار، لیکن اونا عزت ءِ اللہ پاک بچفے۔ دا اسہ عبرت نا قصہ سے۔ اور سنت سلابت بھی ہموڑے اس کہ ہرافتے سنت سلابت اسٹ ایلو نا پاننگ اٹ اسو تو اوفتے اللہ سیر تس، ہرا بے سنت اسرہ تو اوکا لنگڑ بش مسر ہنا۔